أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم برادران تريكوت بندائي ناچیز خادم استانا علیا آج چورا شریف آج درجہ بے درجہ تمام بزرگوں عزیزہ عزیزوں جہاں جہاں تک آپ میری آواز جاتی ہے آج سب کی خدمت میں آج سلام عرض کرتا ہوں السلام علیکم ورحمت اللہ آپ برکاتو ہو آج دوستان محترم آج لاج رکھتا ہے گناہگاروں کی آج وہ لجپال آج دیر ہو بھی جائے آج دیتا ہے مصیبت ٹال آتے ہیں غیب سے یہ مضمین خیال میں پنجرے خانہ آج نوائس روش سے ماشاءاللہ آپ میرا رب آپ میرے دماغ وچ آپ پاندا آپ میں توانو آج دے چھوڑنا آ کوئی وڈی گل ہے نہیں ہے نہیں آپ بڑی بریکن آ نیوز آپ بہت وڈی ماشاءاللہ اسرائیل کے پاس اسلحہ ختم ماشاءاللہ آ خفیہ آ ڈاکومنٹری آ لیک امریکہ نے بھی ہاتھ آ اٹھا لیا آ ایران کے ہاتھ آ ایٹم بم سے بھی آ زیادہ خطرناک ہتھیار آ لگ گئے ماشاءاللہ آ جڑا آ روس کول ماشاءاللہ آ جڑا آ جدید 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 آ جڑا اسلحہ آ بڑھیا ماشاءاللہ او گداما جو آ باہر نہیں کڈیا نہ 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 ماشاءاللہ اے جڑا آ روس ہے گا آ اسی نو آ کہندن آ سائنسدانوں کی آ سرزمین آ روس ہے آزاد کی آ دنیا آ روس ہے ماشاءاللہ آ ایسی آزاد آ کتی ماشاءاللہ آ ساری آ دنیا آ ماشاءاللہ آ ہوش آ وقت آ ہو گئی اکی بکی ہو گئی ماشاءاللہ آ ران آ پریشان ہو گئی ماشاءاللہ آ ایک ہی آ بڑا سٹیا ماشاءاللہ ماشاءاللہ آ وڈی وڈی آ خبر آ توانو آ دے دیتی ابھی آ پیش کر دیا گیا آ اصل آ غردار کون آ جڑی گل آخنا پیا ماشاءاللہ آ اصل غردار آ غزہ پر آ ماشاءاللہ آ شیطانی آ منصوبہ ماشاءاللہ آ نتن یو آ چلاندا پیا ماشاءاللہ اپنے آپ نو آ آشو آشو آ بنانے نے آ چکرہ وچے ماشاءاللہ ماشاءاللہ آ جس طرح ماشاءاللہ اے دنیا تے آ کمان پا لے سی اے نہیں پا سکنا نا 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 آ رب نے آ بڑھائے ہوئے آ جڑے معاملات گن آ انہاں نو آ کوئی شخص آ پار نہیں کر سکنا ماشاءاللہ آج جتنی بھی آ پرواز ہوئے ماشاءاللہ آ اس نے آ رحم و کرم تے آ ہوندی ہے ماشاءاللہ اے ہن ماشاءاللہ آ نتن یونا آ جڑا معاملات کا آ دا کلا کما آ کر دیتا جاسی آ جڑی گل آ توانو آخی اے وڈی وڈی آ توانو آ دے دیتی آج چین نے لداخ میں جنگی تیاریاں شروع کر دی ماشاءاللہ آج چینی فوج آج لداخ آ گئی آج بھارتی میڈیا کی آج چیخیں چلانا آج شروع کر دی آج کوئی آج نال ڈرون آج تیارے بھی آج آج اڑائیں ماشاءاللہ ماشاءاللہ آج ظہور امام زمانہ آ مام مہدی
آج ظلم و ستم کا خاتمہ، آ خوشحالی خوشحالی، آقا دور آنے لا، آج جڑی گل میں آخنا، آ لبو لب لبو لب، ماشاءاللہ ہر چیز جڑی ماشاءاللہ آ دیسن ماشاءاللہ، آ بندے نوں پھر آ آ تکلیف آ مصیبت آ پریشانی آ نہیں رہن لگی، نا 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 نا، آ مامے دی لی آ نگاہ دعا نال ماشاءاللہ آ سب دا آ بیڑا پار ہو جاسی، آ جڑی گل میں آخنا پاری سی چوی آ اکشا کے آ شرطے ماشاءاللہ، آ قیدے دا آ بندہ آ پختہ ہونا چاہیدا ماشاءاللہ ماشاءاللہ، آ بہت پختہ ہونا چاہیدا ماشاءاللہ، آ پھر کمی آ نہیں رہن لگی، آ دھماکے دار آ نیوز، آ ایران نے پاکستان سے آ خطرناک آ ہتھیار مانگ لیے ماشاءاللہ، آ اسرائیل کا آ اگلا حملہ آ ترکی پر، آ جنگ کا نقشہ ہی آ بدل گیا ماشاءاللہ، آ جڑی گل آخنے پیا ماشاءاللہ، آ نکی ہی نہیں آ چھوٹی ہی نہیں ماشاءاللہ، آ وڈی وڈی آ طوفان ماشاءاللہ، آ طیب اردگان آ دجڑا آ خوراک گا او بھی لوڑنے لوڑنے، آ جڑے آ سریلی آ کتے گن ماشاءاللہ، آ طیب اردگان نے آ کھرے نے آ قریب پہنچ گئے ماشاءاللہ، آ طیب اردگان نے آ جان نو آ خطرہ آ پوٹن نی، آ جان نو بھی آ خطرہ ماشاءاللہ، آ ایران نے ماشاءاللہ، آ جڑے آ کنگڑ ماشاءاللہ ماشاءاللہ، آ انہاں نی جان نو بھی آ خطرہ، آ وڈیاں وڈیاں آ گلاں آ تانوں آ دے دتیاں ماشاءاللہ، آ جڑا آ روس کا آ اس دی جڑی فوج گی ماشاءاللہ، آ انہاں نوں آ ایک اشارے دی آ ضرورت ہے ماشاءاللہ، آ نتن یو نوں وی آ رستے چو آ ٹا دے سن، آ جڑی گل آخی ماشاءاللہ، آ آ 25 جولائی 2010 آ روزنامہ الشرق ماشاءاللہ، آ اسلام آباد راولپنڈی، آ 2010 آ 25 جولائی ماشاءاللہ، آ پیر پنجر کی آ پیش گوئی، آ نام آباد آ جنرل کینی کو، آ 3 سال کی آ توسی آ مل گئی، آ 2011 میں آ مبتے وطن آ پوشیدہ، آ قوتیں برسرے آ اقتدار آئیں گی، آ زرداری آ گس کا آ انتظار کریں ماشاءاللہ، آ راول پنڈی آ الشرق آ نیوز آ عالمی پیشگو آ روحانی مالج اور جمعرات کی آ شام کے آ مسیح آ پیر پنجر آ کی جنرل اشفاق آ پرویز کینی کے بارے میں آ کی جانے والی آ پیش گوئی آ عرف بعرف آ سچ ثابت آ جو اس بات کی واضحات دلیل ہے آ کے اللہ اپنے بندوں آ پیارے بندوں کے منہ سے آ نکلنے آ والے آ الفاظوں کی آ کیسے آ لاج رکھتا ہے آ پیر پنجر سرکار نے آ مارچ آ 2009 آ اور دسمبر آ 2009 آ میں آ شائع ہونے والے آ انٹرویو میں آ واضح کہا تھا کہ
आकुमत आज जनरल केनी की मुद्दे मुलाजमत में आ तो सी आ कर देगी आ इस बात का आ सबूत है आ के वजीर आजम आ गलोनी का कुम से आ खताब और तो सी का आ नोटिफिकेशन आ इस खबर के बाद पीर पिंजर सरकार के आस्थाने पर आ मुबारकबाद आ वालों का तोता आ बंद आ गया। पीर पिंजर सरकार ने आ इस मौके पर अपने मरीदेन से आ गिफ्तगू करते हुए आ कहा है कि आज दुनिया में आज चंद ही ऐसी आज जिनकी आज तलस्मियाती आँखें हैं आ और इस आ खूबी से वो अपने मद मुकाबल को आज जेर कर लेती हैं। लेकिन पाकिस्तान में आज दो ही ऐसी आज शख्सियतें आ हैं एक ज़ुल्फ़िकार अली भुट्टो आ और दूसरा आज जनरल केनी आ उन्होंने कहा है कि आ सदरदारी आज सब पर बारी का आज नारा लगाने वाले आज सोच लें आ के अगस्त में आज ज़ियाउल हक और परवेज मुशर्रफ का आ क्या अंजाम हुआ अब नारा लगाने वाले आ खुद आ सोच लें आ के अगस्त बारी है आ ये जरदारी पाकिस्तान के मुस्तकबिल के बारे में आ गिफ्तगू करते हुए आ उन्होंने कहा है कि जनरल केनी आ थर्ड अम्पायर के आ तौर पर आ इफ्तखार मामन चौधरी अम्पायर के तौर पर और जस्टिस नासरुल मुल्क आ अम्पायर के तौर पर आ खिदमात सर अंजाम आ देंगे। आ 2011 में आ मबते वतन आ पेशीदा आ कुवतें बरसर इक्तदार आएंगी माशाल्लाह। आज जिसले माशाल्लाह आज 2018 में माशाल्लाह आज जिसले आ इलेक्शन आ होने सन माशाल्लाह आ मुल्क दा आज जड़ा आ आ आज जड़ा वजीर आजम आ नासरिल आ मुल्क सी आज जड़ी गल आ तुहानू आखना पिया ऐ वड्डी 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 माशाल्लाह आज जिसले आ पेशेंट कोई आ कीती सी उसले नासरिल मुल्क आ हाईकोर्ट दे आ जज सन माशाल्लाह आ अल्लाह ताला आ अपने बंदियां नी आ लाज किंज रखना आ लाज रखता है आ गुनागारों की वो लजपाल आ देर हो भी जाए आ देता है मुसीबत आ टाल माशाल्लाह अल्लाह ताला आ जसस नासरुल मुल्क आदि अल्लाह खैर करे माशाल्लाह माशाल्लाह।